حنساب سبات نمنتاي زي فوتوني لحمم نبلينا كنتاي زبحلا بحلا ولا مسيلكم سبات نمنتاي زي فوتوني نمنتاي زي فقروني الكاز حمم يبلكان زبوز حسابات even ننبسو من يفكروان يوم زبحلا الله ننبسو من يفوتوان يوم سلازي تسبتي ننبسو زي فوتوا عاقا بمنم تأمر بمنم مخنيات فوتوا كايكلني ويكفكره كايكلني منياتو نبتايكا كم نفسك أفكره يزب المتحف نبتايكا كتفكره تداخلينك قدم نفسك كتفكرات كلالك نفسك مسافكر كان كل سب كتفكره تخليها كل سب فوتو تخليها كاو ترفقن تسبتي نفسه زي فتوى نعخاخ فتوى ولا نعخاخ فكره ولا زخونه مغنيات يلا تزس خازح ممي بالكان نتسب تخيلك تحجزه تزيكي الكاخا شلل الكا تحلف سبات ببزح مغنياتات نفسهم كصلوا اخو اليوم مش نفسهم زلوهم ركب مش نفسهم زلوا نفسه زررب مش نفسهم زراربو አሉታው ነገር ተዳኾይና ኔጌቲቭ ሰልፍ ቶክ ተዳሃል ዝገብሩ ኮይኖም ተም ሰባት እዮም ንነፍሶም ክፈትዋ ፍጹም አይኮሉንም ምክንያቱ ኩሉ ዘረቦም ኩሉ ሐሳቦም ኩሉ እምሮም ኔጌቲቭ ስለዝኾነ ኔጌቲቭ ተዳኾይናኻ ናባኻኻ ኔጌቲቭ ነገር ቶክሲክ ነገር እዮም ኢሚጅ ዝገብሩ ወይ ናባኻ ሪፍሌክት ዝገብሩ ስለዚህ በዞም ሰባት እዮም ዝሕመም ይብላ ካልውን ኮምፓሪዝን ዝበሃላሎ ምስ ነፍሶም ንነፍሶም ምስ ካልኦት የዋዳድሩ ምናልባት ምሳኻ ዘዋዳድሩዋ ተኾይኖም ንነፍሶም እሞ ቫሊናቶም ዳውን ዝገብርዎ ተዳኾይኖም ኣትሒቶም ዝሪእዋ ተዳኾይኖም ንነፍሶም ምሳኻ ዋዳዲሮም ዘትሕትዋ ተዳኾይኖም ከዓ ዝገደደ ማለት እዩ ሰብ ንነፍሱ ምስ ካልኦት ኣዋዳዲሩ ኣትሒቱ ዝሪእያ ተዳኾይኑ ንነፍሱ ኣይፈትዋኒ ማለት እዩ ኣይፈትዋኒ ዘሎ ከም ዘለዋ ኣይቅበላኒ ዘሎ ንነፍሱ ለዝን ሰብ ንነፍሱ ክፈቱ ተዳኾይኑ ከም ዘላ ተቀበል ኣለዎ ዋትኤቨር ብዘይገድስ حسابو أمرو واتحساسبو كنت أمرو تبايو فيزيكال أكلاتو فاينانشالي كل نجار كم زلوا وتزايد يتقبلوا كفتوا أكلني النفس سلازي سبات زي فتوني سبات زي فكروني سبات كم زجرامني سبات سلاتي كوينهم سبات سلي أمني الكا يسقون زي كأنه يبلكان زحمم يبلكان أتمنى زبوز حسابات ننفسهم أي فتواني يعني